كانت الدار نهار الجمعة ملي كيأديو الخدمة السبت كلا، وكيبقى لهم ساعة ديما كان لهم الزير موجد. يوم كل وحدة ستابا تكون في ستابا وكتدهن. ما كانوش البانيلي ما يكارش يراعي كيف اللي كان مليح هناك من السطح اللي معنا مثل بايت تخشوا من السطح تقدر تخرج طابات الملاح هناك السلوم، بس إلى زاروا المسلمين كانوا هبطوا في السلوم الملاح، ومن هنا الجيران ديالنا مسلمين. كنت صغير كان المسلمات كلهم هكذا، ملي كيراو واحد كيختيو. أنا كنت كنمشي عندهم أمرا كنجي كيعمروا لي الحلاوي بزاف هنا، سير جيب لنا الحليب من عند المسلم هذاك اللي عنده البقار. كنت كنجيب لهم الحليب. كان بونكرا حسيم نه داريم أيولانو.